عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. قال كذلك الله يخلق ما يشاء. إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، وقتی کہ اللہ رب العزت ءِ بابت ءَ مئے عقیدہ و ایمان ہمیش انت کہ اے کلیں جہان ءِ جوڑ کنوک و پہازوک و جلوک و داروک ایوک ءَ اللہ ءِ جند انت وت و ہر کار ءَ توان و قوت داری۔ گڑا چہ دلیلے و بہانے ہست آ بدبختیں قومانا کہ اللہ رب العزت وتی شانا اے گوشیت کہ لم یلد ولم یولد و آ گوشنت کہ اتخذ اللہ ولدا، اللہ چک و زادگ۔ اللہ گوشی من اللہ یک، یک و ایوکیں یک، ہما یک کہ آئی پیمیں دگہ نیست و نبیت، آئی پیمیں نبوتہ، نیست، انگہ نبی، ہچبر نبی۔ چہ ہمیشہ تا ہمیشہ اللہ ہمے اللہ، یک، یک، تن تنہا۔ یہود گو عزیر اللہ چکیں، عیسائی انگو کہ مسیح اللہ چکیں۔ ہما یہود و ہما عیسائیاں کہ اللہ راہش یلہ داتت۔ تو خیر، وقتی کہ بی بی مریم ءَ ای گوشگ بوت کہ اللہ ای فیصلہ کرتہ کہ ترا اللہ یک چکی مات کنت کہ آئی تہا ای بود و ای کمال ہست۔ قالت رب أنى يكون لي ولد۔ گڑا بی بی مریم اللہ ءِ قاصدانا جواب دات کہ چہ پیم اے کار بوت کنت؟ منا چہ وڑا و چہ پیما و چہ کجا چک بیت کہ لم یمسسنی بشر، کہ ہچ انسانی دست و جسم و جان گوں من اوار نہ بوتہ و منی بدنا نہ لگتہ۔ و ما پاک پاکیزہیں جنیں آدمے۔ منی جند و منی تمامیں کہول، مئے خاندان، مئے کٹم، چہ ہر عیبے ءَ ما بے عیب۔ آروسے و سانگے من نہ کرتہ، و چک چہ کجا؟ وقتی کہ بی بی مریم قاصدانا اے جواب دات کہ اولاد چہ پیم بیت، ہر ہمے گوشگ بوت کہ کذالک، ہمے پیم، ہمے پیم معنی، یعنی ہنچوش کہ اللہ توانمند و قدرت واہندیں کہ دو مردم نکاح و ازدواج و رند چہ آیاں سیومی وجود بیاری، آ اللہ ذات ای توان و قدرت ہم داری کہ چہ سیدنا آدم علیہ السلام، چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام جند وجود ءَ دگہ زالبولے پیدا بکنت پرائی۔ گڑا چہ تئی بی بی مریم اولادی ءِ دنیا ءِ تہا آیگ کجام گرانیں؟ گرانیں ہبرے نہ۔ اللہ یخلق ما یشاء۔ اللہ پیداگ کن ہر چیز کہ اللہ ءِ وتی منشا و رضا بہ۔ چون پیداگ کن؟ اے اللہ ءِ قانون۔ اذا قضى امرا، وقتی کہ اللہ فیصلہ بکنت یک کاری ءِ، فانما یقول له کن فیکون۔ وقتی کہ اللہ یک کاری ءِ فیصلہ کن، ارا گوشی تو ببو۔ گو ہمے لفظ، اے حکمہ کہ کن، یعنی تو وجود ءَ بیا، ببو، فیکون۔ آ گڑا دیر و دراجیں انتظاری نہ کہ آ ہما دمان بی، آئی بوگ مہتلیں گوں ای گپا کہ اللہ فرمان پکنت کہ کن، تو ببو۔ و بی بی مریم ءَ گوشگ بو کہ تو اے چک و اولادی کہ پیداگیں معمولی ایش خیال مکن۔ اے ہر لحاظا اللہ رب العزت ءِ فضل و مہربانی یعنی یک نمونہ و یک کرشمہ و یک کمالے۔ اللہ کہ ایشرا پیدا کن، یعلمہ الکتاب والحکمة والتوراة والانجیل۔ اللہ ایشرا عالمی کن، عالمی پدا اے پیمیں سستکیں نہ، ہما عالمی کہ آرا گوں علم ہوری ءَ علم کجا کار و کجام جاہ و کجام چیز کجام پیم ببی، اے چیزانی تمام گم و گیگا ہم آرا یاد دیائیں، آرا ہیل دیائیں، آرا سکارینی تو بلد۔ وانگ و نبیسگ، پدا ہما خبرے کہ چہ اللہ ءِ طرفا کیتیں، آ خبر ءِ مقصد، مفہوم، آئی جان، آئی مجگ، اے تمام چیز۔ ویعلمہ الکتاب والحکمہ۔ حکمت چونایا گوشنت کہ اے چیزے زانگیں کہ کجام کارے جاگہ کجام ایں، کجام چیز گپے جاگہ کجام ایں، کجام گپے مقصد کجام ایں۔ اللہ رب العزت ارا اے تمام کاراں یاد۔ علاوہ چہ ایشی، والتوراة والانجیل، اللہ ذات آرا تورات و انجیل علم ہم دنت۔ تورات اللہ ہما فرمانانی کتابیں کہ سیدنا موسیٰ علیہ السلام آرا دیگ بوت پہ بنی اسرائیل ہدایت و رہشونی۔ وقتی کہ اللہ اے قوما را عزت دات و آیانی دشمنی چہ بن و بنچکا گوہت و چگل دات، وأورثهم أرضهم وديارهم، یا أورثكم أرضهم وديارهم، آیانی شہر، آیانی ملک، آیانی ڈیہ و ڈگار، آیانی مال و دولت، آیانی تمام چیز پدا ہمے وار و لگڑائیں بنی اسرائیل دستا کپت۔ آیانا اللہ یک کتابے دات۔ و اے کتاب نوکیں راجے، نوکیں دود و تہذیب و تمدنی بنگیج ات کہ آئی تہا اللہ بندگی و انسان آسراتی، انسان عزت نفس، انسان زندے مقصد گیشینگ، انسان پہ انسانی پیمی زندے گوازینگ راہ و رہبند مان۔ آ بلاہ چہ سر دور اہتن، شما کہ اہتگی، شما آئینی پیمیں دگہ مصیبتی مبے پہ دنیا و پہ انسانیت۔ ہمیں معنی تو تورات۔ و انجیل اللہ فرمانانی کتاب انت کہ اللہ رب العزت سیدنا عیسیٰ علیہ السلام جندارا دا۔ ہم پہ وتی امت و پہ آروچیں بنی اسرائیل کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بعثت و تشریف آوری چہ ہمودا بو۔ اللہ فرمانے کہ بی بی مریم اے تسلی دے بوتنت کہ آ مردم کہ پیداگے آ چوشیں معمولی مردم نہیں کہ بس یک چکے اللہ پیدا کو بغیر پتا، یک بی بی یے پاک دامنیں، پاکیزگیں کہ آئی پاکیزگی تہا کس شک نیست و اللہ مدد و کمک آرا گونے، چہ یک چکی پیدا بو۔ ایوک ای حبر نہ، یک انسانے گونے کمال و گونے بود و صفتاں پیدا۔ اودا شما دیست کہ اولی آیت انت، حضرت یکلم الناس فی المہد و کہلا۔ ای اولی بود و کمال چہ ادا گندگ بی کہ تازہ دنیا آہتا، تازہ دنیا تہ آئیگے چک گریت نہ کن۔ عیسیٰ علیہ السلام واز کن۔ یک اللہ ہے، اللہ ہے، اللہ داتگیں کمال و بود۔ قال انی عبد اللہ، من تو اللہ غلام ہوں۔ و ہمے وقتی دریں وتی مستقبل پلان و برنامہ و منصوبہ اعلان، چہ کہ اللہ پہ ہمے مقصد دیم دات۔ تو مطلب اشی کہ دیمتر کیت آخر کہ ذلک عیسیٰ ابن مریم۔ عیسیٰ ابن مریم قول و ای بابتا حقیقت ہمیشن کہ اے آیتانی تہا بیان بنت۔ نہ آ کہ یک گار و گمراہیں قومیا چہ وتا بغیر ثبوت و بغیر سندا، بغیر دلیل و حجتا جوڑ کرتگنت و آورتا و انسانی چاگرد تہا تالان کرتگنت، وت کور بوتگنت و جہانی پہ کوریا برگا انت۔ ہمیش انت حقیقت کہ اللہ کلام تہا مانا۔ مرچی مشم دیوان ہمدا آسر بوت۔ پشکپتگیں گپا دیم دیوانا انشاءاللہ۔ اللہ رب العزت اے دمان و دانکاں چہ من و چہ شما و مئے و شمئے عزیزاں قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔